گوں ظلم و جبر کنے۔ اچی تو گوشے، ترا کہ پلے گورا تو؟ اے ڈولا تو کنے، عزت مخلوق کا پامال کنے، ترا کس زندہ باد نہ گوشی۔ دلا بکٹ، کشمیر ء ظلم بیگیں، کشمیر ء پلانا بیگیں، کشمیر ء گیلانی لاش نہ داتگے، تو ادا اکبر خان ء کستی جنازہ مارا دا، تو قبل نہ جا، آودا و زانتگے گیلانی وا، ادا کسا نہ زاتا تابوت اکبر خان ء، اکبر خان نہیں۔ کشمیر ء چون ظلم کنگا؟ مرچی نور جان کیا برتا؟ کشمیر ء برتا؟ آیا برتا؟ اے مئے گواریں او مئے جہد جاری ایں۔ اگاں زندگ بیتیں، تاں زندگیں، مئے جہد جاری ایں۔ وتی عزت و ننگ و ناموس و وتی بلوچ راج ء حقانی واسطہ اے مئے وطن ایں۔ ما گوشیں ما کسا چہ پنڈگ نہ لوٹیں۔ پدا کایاں ہمے مئے وزیر پیکج رسی، سی پیک اتکا۔ ارے مارا ہچ نہ لوٹی، مارا وتی سرزمین ء سرا اختیارات لوٹاں۔ مئے مسئلہ معاشی نے، مئے مسئلہ سیاسی ایں۔ شما امیر تریں سرزمین ء، غریب تریں، مظلوم تریں مخلوق ء، وتی حقا پہ جنگ کرے۔ آخری ء ما وتی گوں ایشی ء گوٹینے۔